صدا نہ باغے بلبل بولے صدا نہ باغ بہاراں ثنا ماں پہ حسن جوانی صدا نہ صحبت یاراں محمد نے فرمایا کر لو خدمت مادی پاک محمد نے فرمایا کر لو خدمت مادی جس نے کعبہ تکنا ہووے تک لوے صورت مادی جس نے کعبہ تکنا ہووے تک لوے صورت مادی